Pakistan utility stores corporation Sukkur جي زونل چيف عمران گيلاني چيو آهي ته سکر، رحيم يار خان، لاڙڪاڻي ۽ شڪارپور ۾ جلد نوان يوٽيلٽي اسٽور فرنچائز کوليا ويندا، جتي روزگار جا موقعا فراهم ڪري بيروزگار نوجوانن کي روزگار ڏنو ويندو. عوامي آواز ٽي وي سان خاص ڳالهه ٻولهه ڪندي عمران گيلاني جو چوڻ هو ته هو نهايت جلد وڌيڪ اسٽور کولي رهيا آهن ۽ رمضان ۾ زبردست پيڪيج شروع ڪيا ويندا. سندس چوڻ هو ته يوٽيلٽي اسٽورز ڪارپوريشن هر ماڻهو لاء هڪ جهڙا موقعا فراهم ڪري ٿو، ڪوشش آهي ته عوام کي وڌ کان وڌ سهولت ۽ رعايت ڏني وڃي. ڪه انشاء الله تعالي رمضان ۾ ڪسي قسم ڪي ڪسي چيز ڪا شارٽ فال نهين هوگا اور اس ۾ چاهي وو گهي هي، آئل هي، چيني هي، چاول هي، دالين هي اور روزمره ڪي جتني ڀي اشياء هين وو وافر مقدار ۾ اويليبل هونگي اور ڪهين ڀي ڪهين ڀي اگر ڪوئي مسئله هوتا هي تو لوگ بلا جهجهڪ هم لوگون سي رابطه ڪرين اور اس ڪا تدارڪ ڪيا جائي گا. تو يي يوٽيلٽي اسٽور پر آئين بلا جهجهڪ آئين بلا ڌڙڪ آئين اور يهان سي اپني يعني ڪي گهر ڪا پورا سامان خريدين اور اس ۾ ان ڪو پوري يعني ڪي خريداري پي مهيني ڀر ڪي اڇا خاصا مارڪيٽ سي بچت هوگي. زونل چيف عمران گيلاني وڌيڪ ڳالهائيندي چيو ته وفاقي حڪومت پاران اٽي جي بحران تي ضابطو آندو ويو آهي، هاڻي 10 ڪلو اٽي جو ٿيلهو هر يوٽيلٽي اسٽور تي موجود آهي. هن سنڌ جي عوام کي اپيل ڪئي ته اهي رعايتي پيڪيجن مان فائدو حاصل ڪن. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.